خاموش نه رهي ذڪر ڪيو الله. الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعده ولا رسول بعده اما بعد. پيارا دوستو، الله جا لا تعداد احسان ٿورا، جنهن مالڪ الملڪ ذوالجلال والاڪرام اڄ ڀلاري رات ۾ اسان کي ڀلاري محفل ۾ حاضري جي سعادت نصيب ڪئي آهي. رڳي شب برات ناهي پر ان سان گڏ جمعي جي رات به آهي. جمعي جي رات جمعي جي ڏينهن ۾ هڪ قبوليت واري گهڙي مخفي هوندي آهي، جنهن کي ان گهڙي سان موافقت نصيب ٿي وڃي ته جا دعا التجا ڪندو سا قبول. ۽ اسين پنهنجي رب جي رحمت ۾ اميد ڪيون ٿا ته پندرهين شعبان جي رحمتن، برڪتن، عطائن ۽ سخائن سان گڏ الله ڪريم اسان کي جمعي شريف واري قبوليت واري گهڙي به نصيب فرمائيندو. ظاهر آ ته ٻانهن جي لاء ٺاهي اٿس ۽ هيترا ٻانها رب جا گڏ ٿيا آهن. رحمت ۾ پڪي آس آ ته اڄ اها ساعت قبوليت واري به نصيب ٿي. ۽ هيء رات عبادت جي رات آ، جاڳڻ جي رات آ. هينئر سوشل ميڊيا تي وڏي پروپگنڊا ٿي رهي آهي هن رات جي خلاف. ڪي چوندا اها رات آهي ئي ڪو نه، قرآن ۾ ڪونهي، حديث ۾ ڪونهي، بزرگن وٽ ڪونهي. مون ان تي مڪمل ڪتاب به لکيو آهي، ڇپيل آهي، توهان وٽ پهتو هوندو. ۽ جيڪڏهن ڪو اعتراض ڪري ته ان کي مان 50 حديثون ڏيکارڻ جي لاء باقي نهه کي نو ڪوٽ آهن، جو ڪو ضد ڪري نه ڪري ته پوء ان کي الله پڄندو. توهين پنهنجو ذهن صاف رکو، اسان ڪنهن ملي جا پيروڪار نه آهيون، اسان ڪامل ولين جا پيروڪار آهيون. اسان دين انهن ڪامل اڪمل مردن کان سکيو آ، جيڪي ظاهر باشرع باطن باخدا ڪامل ولي الله آهن. اسان سبيل المومنين تي آهيون. ٻئي ڪنهن جي بڪواس جي ٻڌڻ جي اسان کي ڪا ضرورت ڪانهي ڪا. انهن کي چونداسين ته توهان پنهنجون فتوائون ۽ پنهنجا اهي جيڪي قول ۽ ٻول اٿو اهي لڪائي رکو، توهان کي اڳتي ڪم ايندا. اسان جي لاء اسان جي مرشدن جو رستو ڪافي آهي. آقاء ڪائنات. سرور ڪائنات فخر موجودات امام الانبياء هن رات کي خود ملهايو آ عملي طرح ۽ امت کي ملهائڻ جي ترغيب تحريص پنهنجي زبان اطهر سان ڏني. ۽ حضور جي حويلي ۾ اها رات ملهائي وئي آهي، حضور جن ان کي ڏٺو آهي، پسند ڪيو آهي. ان جو مقصد ته پندرهين شعبان ملهائڻ مديني واري سائين جي قولي سنت به آهي، فعلي سنت به آهي، تقريري سنت به آهي. سو توهان اهي انهن ماڻهن جون ڳالهيون نه ٻڌندا ڪيو. توهان يقين رکو ته جنهن رات ۾ توهين آيا آهيو، جنهن محفل ۾ حاضر ٿيا آهيو، الله ڪندو اڄ رحمت سان جهوليون ڀري. هن رات جي خصوصي ڳالهه آهي دعا، ڇو ته هيء دعائن جي اجابت واري رات ۽ رسول اڪرم هادي عالم صلي الله عليه وسلم خود ان رات ۾ دعائون گهريون آهن، بک کڻي به دعائون گهريون آهن، سر سجدي ۾ رکي به مديني واري سائين دعائون گهريون آهن. ۽ هڪ اهڙي دعا به آهي جيڪا سرڪار دو عالم صلي الله عليه وسلم جن اما عائشه صديقه سائڻ کي فرمايو هو ته اها دعا پاڻ به سک، ياد ڪر ۽ ٻين کي به سيکارجانء. اها ان رات ۾ اها دعا گهرجي. سو انفرادي طرح توهان سڀ دعائون گهرندؤ، پر هڪڙي اجتماعي دعا به گڏجي گهرنداسين ۽ ان دعا ۾ هي جيڪو عظيم اجتماع مرد آهن، ايتريون اندر عورتون آهن، نياڻيون آهن، صغير آهن، ڪبير آهن، ٻچا آهن، سفيد سونهارين وارا ڪراڙا آهن ۽ اڇڙن مٿڙن واريون امڙيون ڀينرون ۽ نياڻين جي ته ٻاجهه هر ڪو ڪندو آهي. نياڻين جو خيال الله به ڪندو آهي، مديني وارو سائين به ڪندو آهي. ڪجهه سال پهرين مسجد نبوي شريف جي انتظاميا جيڪو مدير هيو، وڏو آفيسر هيو، ان اعلان ڪيو ته جن عورتن وٽ ننڍڙا ٻار آهن، انهن کي مسجد نبوي ۾ اندر نه ڇڏيو، ٻاهر ساحه حرم جو ٻاهريون ميدان اتي ڀلي نماز پڙهن، پر مسجد نبوي ۾ اندر انهن کي نه ڇڏيو، ٻارڙا ڪيشٽ ٿا ڪن، ڪيڏي مهل پيشاب ٿا ڪن، قالين خراب ٿا ٿين، ٻار ته ٻار آ. پوء مسجد نبوي جي دروازن تي جيڪي دربان عورتون بيٺل هيون، انهن کي به آرڊر ملي ويو ته جنهن عورت وٽ ٻار هجي ان کي مسجد نبوي ۾ اندر نه ڇڏجي. هڪڙو ڏينهن گذريو، ٻيو ڏينهن گذريو، ٽيون ڏينهن گذريو، هڪڙي نياڻي سرڪار جي روضي اطهر جي اڳيون وئي. مائي جي اکين مان لڙڪ وهن پيا ۽ رحمت واري رسول کي عرض ڪئي يا رسول الله! اسان نياڻين کي توهان جي مسجد نبوي کان روڪيو ويو آهي. يا رسول الله ڇا اسان توهان جون امتياڻيون نه آهيون؟ ڇا اسان توهان جي محبت ۾ ڪونه پنهنجا وطن ڇڏي آيون آهيون؟ يا رسول الله اسان کي حرم کان روڪيو ويو آهي. اسين پنهنجي ڏانهن اوهان کي ٿا ڏيون. مائي محبت واري هئي، عشق واري هئي، عشق واري آه جلدي اگهامندي آهي. سرڪار کي عرض ڪئي، اها رات مسجد نبوي جو جيڪو مدير هو، وڏو آفيسر، جنهن اهو آرڊر ڪڍيو هيو، خواب ۾ ڏٺئين ته سرڪار غصي ۾ ڪاوڙ ۾. فرمائن ٿا، منهنجي نياڻين کي منهنجي حرم کان ڇو روڪيو اٿو؟ يا رسول الله، ٻار ته ننڍا آهن، بي ادبي ڪن ٿا، قالين خراب ٿين ٿا. قالين ڪڍي ٻاهر اڇلايو، منهنجي نياڻين کي نه روڪيو. توهان کي قالين وڻن ٿا؟ قالين ڪڍي ٻاهر اڇلايو، منهنجي امت جي نياڻين کي نه روڪيو. مٺا هي سڀ امت مديني واري سائين جي آهي. ۽ ايتريون نياڻيون اندر ويٺيون. سو جيڏي مهل هي سڀ گڏجي رات جي آخري حصي ۾ دعا جا هٿ کڻنداسين، يقين آهي ته اها دعا الله رد نه ڪندو، يقينن قبول پوندي ۽ توهين جيڪي به آسون اميدون کڻي آيا آهيو، الله ڪندو ته رب. سو ٻي بجي انشاء الله دوبارو مجلس ٿيندي. ٻي بجي مجلس ٿيندي، دوبارو ڪجهه بيان به ٿيندو، ان کان پوء صلات التسبيح جماعت سان ٿيندي ۽ پوء اجتماعي دعا ٿيندي، جيڪا هن رات جو خاص ثمر آهي. ۽ صلات التسبيح پڙهڻ به اها عبادت آهي جيڪا زندگي ۾ هڪڙو ڀيرو به ڪو پڙهي وٺي نه ته ان جي پوري زندگي جي گناهن جو ڪفارو. باقي 50 نفل توهان هينئر توهان کي وقفو ڏنو ويندو، توهان 50 نفل پڙهندؤ، 100 رڪعتون. اها نماز صلات الخير آهي، جنهن جي پڙهڻ واري جي پوري زندگي جي گناهن کي رب بخشي معاف ڪري ڇڏيندو. پوري زندگي جا گناهه ان نماز جي صدقي بخشيا وڃن ٿا. ۽ ٽي ڀيرا سورت ياسين پڙهندو، تان جو پوري سال ۾ الله تعالي روزي رزق ۾ برڪت وجهندو، توهان جون تنگيون، تنگدستيون، پريشانيون الله تعالي دور فرمائيندو. اڄڪلهه موبائل ۾ به سوره ياسين موجود آهي، اتو توهان پڙهي سگهو ٿا، يا وري هڪ فقيرن ڇپائي به آهي سوره ياسين، اها به هڪڙو پڙهي ٻئي کي ڏي، ٻيو ٽئين کي ڏي، ان طرح سان سورة ياسين جي تلاوت ڪيو ٽي ڀيرا ۽. درود پاڪ گهٽ ۾ گهٽ 3000، وڌيڪ 5000 پڙهو، گهٽ ۾ گهٽ 3000 ڀيرا پڙهو، توهان قيامت جي ڏهاڙي مديني واري سائين جي شفاعت جا حقدار ٿيندا. چوندا آهن بابا هن جا جيڪي سي وي آهي نه، هن جا ڊاڪيومينٽ جيڪي آهن سي اهو اليجبل آهي، هي حقدار آهي، هن نوڪري جو هي حقدار آهي. پوء اڳيون آفيسر جي مرضي آهي نوڪري ڏيس نه ڏيس، پر سي وي هن جي مڪمل آهي. اها ٽي ڀيرا، 3000 ڀيرا توهان درود پڙهي سرڪار جي خدمت ۾ پيش ڪيو ٿا ته توهان حقدار ٿي ويو مديني واري سائين جي شفاعت ۽ توهان حقدار هجو ۽ حضور توهان کي محروم ڪري، گهٽ ۾ گهٽ مون کي ته يقين آهي ته ائين ڪونه ٿيندو. توهان کي يقين آهي؟ درود شريف پڙهبو، استغفار. 1000 ڀيرا استغفار پڙهو ۽ 1000 ڀيرا ڪلمو شريف لا اله الا الله لا اله الا الله تسبيح پوري ٿي ٿو محمد رسول الله 1000 ڀيرا اهو ڪلمو شريف پڙهو. ان کان علاوه الله جو ذڪر اسم ذات الله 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 5000 گهڻا ڀيرا؟ هڪڙو ڀيرو توهان چوندو الله. رب چوندو جي چڱا جي چڱا جي چڱا. خوش ٿئي ٿو. ان جي نالي وٺڻ سان مالڪ ڪريم خوش ٿئي ٿو. سرمو جيڪڏهن توهان وٽ مهيا هجي اڪي جي حساب سان سڙايو اکين ۾ پايو ته توهان کي پورو سال ڪا به اکين جي بيماري نه ٿيندي. نه اکيون ڏکنديون، نه اکيون اٿنديون. ڪڏهن ڪڏهن اکين جا وائرس اچي ٿا وڃن، ڪي ماڻهو چشما پائين ٿا وتن، اکيون سڄي ٿيون پون. انشاء الله تعالي توهان کي اهڙي ڪا به شڪايت اکين جي معاملي ۾ نه ٿيندي. ۽ امڙيون ڀينرون جيڪي شرعي عذر نٿيون نفل نٿيون پڙهي سگهن انهن جي لاء مجال کلي پئي آ درود پاڪ سڄي رات پيو درود پڙهو سڄي رات پيو الله جو ذڪر ڪيو ان جي لاء وضو جو به شرط ڪونهي پاڪ ناپاڪ هجڻ جو به شرط ڪونهي. سهڻي نبي تي درود پيون پڙهو منهنجون امڙيون توهان جي اها پڪار پئي مديني شريف ۾ پهچي. ۽ هڪڙي دل واري ڳالهه توهان کي ٻڌايان. مديني واري سائين کي پنهنجا امتي ڏاڍا پيارا آهن. توهان کي توهان جا ٻچا جيئن وڻندا آهن، توهان جو پٽ توهان کي پيارو آهي، توهان جي نياڻي توهان کي پياري آهي. خدا ڄاڻي ٿو ته توهان کي توهان جو ٻچو، پٽ، نياڻي ايترو پيارا نه هوندا جهڙو مديني واري سائين کي هر امتي کي. ۽ جڏهن هيتري جماعت گڏ ٿي آهي. يقيناً مديني واري سائين جون نگاهون هن اجتماع تي هونديون. ۽ ملا علي قاري لکيو آهي ته ان روحه صلي الله عليه وسلم حاضر ناظر في هذا الارض الاڪبر هي جيڪا وڏي ڌرتي ڪشادي ڌرتي آ مديني واري سائين جي ذات ان کي ناظر آ ڏسڻ وارو آ ڌرتي کي ائين ڏسن ٿا جيئن تريء تي سرهين جو داڻو هجي جيڪڏهن حضور کان ڪا ڳالهه پوشيده ناهي ته هن اجتماع تي به سائين جن جي خصوصي ۽ عين ممڪن آ. شاهان چه نوازند گدارا، بادشاهن ۾ اميد ڪري سگهجي ٿي ڪنهن گدا گر کي نوازي ڇڏي. تنهنجي ڪري ڪرم ڪن بنفس نفيس هن مجلس ۾ نظر ڪرم به ڪن ۽ خود تشريف وٺي اچ. ۽ ائين ٿيندو به آهي. ڪڏهن ڪڏهن توهان ڪنهن مجلس ۾ ويٺي هڪڙي خوشبوء محسوس ڪريو ٿا. اهڙي خوشبوء جيڪا توهان عطر ۽ مشڪ ۾، سينٽ ۽ پرفيوم ۾ نه سنگهي هجي. مجلس ۾ درود پڙهندي اهڙي ڪي خوشبوء جو جهونڪو توهان کي اچي وڃي، سمجهو ته سرڪار جي نه ڪرم نوازي. هڪڙو آهي ته جتي 40 مؤمن گڏ ٿيندا آهن ته ان ۾ هڪڙو ولي به هوندو آهي. 40 ۾ هڪڙو جيڪي گهڻا 40 وارا ٿيا هوندا. سو توهان هينئر وقفو آهي توهان جي لاء 2 بجي تائين توهان نفل پڙهو، ذڪر ڪيو، درود پڙهو، 2 بجي انشاء الله وري ملون ٿا ۽ انشاء الله تعالي وري دوبارو مجلس به ٿيندي صلات تسبيح ۽.